السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. السلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. اور ناشتہ تیار ہے، آئے تشریف لیں. ری ہڑیا گا ہوں گے حسن حسن یہ ہڑیا گا ہڑیا گا دیکھ ہڑیا گا ہل ہڑا ہڑا کچھ بھی ابھی بنا رہا ہوں ابھی مجھے بنانا ہے ادھر اس میں ابھی ریکارڈنگ نہیں ہے لا يضر مع اسمه شيء من
الأرض ولا في السماء يا حي يا قيوم بسم الله وعلى بركة الله والصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحبه أجمعين.